يا بث الارسال قبل الفيلم يتحمض، يا بث الارسال قبل الفيلم يتحمض، خذ نسخة الاصل وارسلها بدون احماض، بصدر مفتوح للعالم ووجه ابيض، خالي من اللوم خله عاذلك يغتاظ، اصبر على عضة انياب الزمن لا عض، واعفى عن الغيظ وتغاضى عن العضعاض، يوضح من الشمس واصفى منها، واغمض من العيون المودة ذي وراها امراض، ملامح الوجه حتى لا اختفت تعرض، لكن لك الله منهم غض يا غضاض، وان انت محتار ما بين النظر والغض، فالغض معروف ما له دخل في الغماض، لان انت في وقت ما يلفاه من غمض، ما دام عينك بصيرة فرقضه فرقاض، مشح على نور لا تحلى ولا تحمض، ولا تكاسل وروح الموهبة نباض، الموهبة نور يطفيه اللسان الفض، والمعرفة زقر ما يجي من الكراض. الموهبة نور يطفيه اللسان الفض، والمعرفة زقر ما يجي من الكراض، سبيل في بحر يعطيها ولا يقبض، يعطي بلاغه من اوساط اللغة والفاظ، يا طالب العلم هذا العلم وانت تحفظ، اوتيت منه نصيبي والبقية فاض، العقل مقياس لا يرهف ولا يغلظ، والتربية ساس ما يتحمل النقاض، والتربية ساس ما يتحمل النقاض، والقلب ميزان له شريان ما يفتض، والصدر مخزان تخزن فيه كم يغراض، والشعر سلطان لا يهدى ولا يقرض، فكرة ولسان لا سلعه ولا استعراض، يصنع من العجز قوة ويجبره ينهض ويخرج العز لو هو تحت كوم انقاض. وسلامتكم. صح لسانك، صح الله لسانك. خليني اغرف لك من اشعار.